تاریخ مسلم شببند کی جانب سے اتحاد یونٹی ریلی کا پروگرام عمل میں آیا ہے۔ یہ ریلی چار مینار سے خلوت گراؤنڈ تک گئی تھی۔ بڑے پیمانے میں سووں کی تعداد میں لوگوں نے شرکت کی ہے۔ تاریخ مسلم شببند اتحادی جو ریلی تھی، اس کا مقصد یہ تھا کہ ہم سارے مذہبوں میں اتحاد رہنا بہت ضروری ہے۔ آج شہر حیدرآباد کے حالات کو خراب کرنے کی کافی کوشش کی جا رہی ہے، مگر تاریخ مسلم شببند کی جانب سے یہ ایک اتحاد ریلی ان ویسے لوگوں کے لیے ہے جو حیدرآباد کا امن کو خراب کرنے کی کوشش کر رہے ہیں۔ اس پروگرام کافی کامیاب ہوا، اس پروگرام کی زیر نگرانی جناب مصطفی مالک نے کی ہے۔ جناب مصطفی مالک کے ساتھ ساتھ عزیز پاشا اور دیگر لوگوں نے اس پروگرام میں شرکت کی ہے اور اس پروگرام کو کامیاب کیا ہے۔ ہمارے نمائندے سینئر جرنلسٹ سید قادری کی خاص رپورٹ۔ میں صرف عزم اور حوصلے کی بنیاد، عزم ہو، لڑائی لڑنے کا حوصلہ ہو، خالی اٹھا ڈنڈا نعرے تکبیر اللہ اکبر سے ملت کی مسائل حل نہیں ہوتی، ملت کے مسائل ایسے حل نہیں ہوتے۔ تو بہرحال سمجھیے کہ وقت ہو گیا، اب وہ بھی آگے پیچھے ہوں گے، 4 بج گئے تو یقیناً 4 بجے، لیکن کسی کے 4 یہ پروگرام نہیں بجایا۔ ہم بہت پیسفل ڈسپرس ہو رہے ہیں اور ہم بہت لیمیٹڈ ہی سمجھیے کہ صاحب یہ پروگرام کریں گے، لیکن یاد رکھیے فرقہ پرستی کے خلاف آپ کو پوری قوت اور طاقت سے کھڑے نہ ہونا پڑے۔ میں نے جیسا بات کہی کہ فرقہ پرست آپ کی چھاتی پہ آ کے ٹھہر گئے، اب کچھ مسخرے بول رہے ہیں، ارے جان لے بھائی کیا کرنا ہے، آئے تو آئے، کیا کر لیں، کوئی کچھ کر نہیں سکتا، لیکن سوتے رہے تو سمجھیے کہ سب کچھ بہہ کے چلے گا۔ لگے گی آگ تو سب آئیں گے، صدمے والی بات کہ آگ لگے گی تو سب کے گھروں میں سمجھیے کہ آگ داخل ہے، تو وہ آگ لگنے سے پہلے آپ کو پوری طاقت اور قوت کے ساتھ فرقہ پرستی کا مقابلہ کرنا چاہیے۔ اور یاد رکھیے کہ یہ ملک ہمارا ملک، یہ ملک میں کوئی کرایہ دار یا پھر سیکنڈ سٹیزن آپ نہیں ہیں۔ آپ کو ڈر کے یا گھبرا کے بات کرنے کی ضرورت نہیں ہے۔ کوئی ظلم کرتا ہے تو آنکھوں میں آ کے ڈال کر بات کرنے کا حوصلہ، اپنے خوف مت کھائیے، اپنے اندر سے ڈر کو نکالیں، اور جب ڈر آپ کے اندر سے نکلے گا تو خود بخود ایک نیا انقلاب پیدا ہوگا۔ اللہ تبارک تعالیٰ آپ کے اس جمع ہونے کو اور اس حوصلے اور اس عزم کو اللہ بہرحال قبول فرمائے۔ نیشنل اینتھم ہوگا، کیونکہ یہ یونٹی پروگرام تھا اور ڈیلیبریٹلی سمجھیے کہ دوسرے کمیونٹیز کو نہیں بلایا گیا۔ کیوں نہیں بلایا گیا پھر بولوں گا، مسئلہ ہے، بہرحال سمجھیے کہ نہیں بلایا گیا، لیکن نیشنل اینتھم پر پروگرام ختم ہو۔ تھوڑا پیچھے ہو جاؤ استاد، فوٹو لے پنجاب سندھ گجرات مراٹھا دراوڑ اچل گنگا وندھیہ ہماچل یمنا گنگا اچل جلسی ترنگا تب شبھ نامے جاگے تب شبھ آشیش بھاگے گائے تب جے گاتا جن گن منگل دائے بھارت بھاگے وِدھاتا جے کے لوگوں کو یہاں جوڑنا تھا، اور 8 تاریخ کا جو ہمارا پرمیشن کینسل کیا گیا، اس اتحاد ریلی کے 3 پرمیشن پولیس نے متواتر کینسل کیے ہیں۔ اس کے بعد ہم کو ہائی کورٹ جانا پڑا، اور ہائی کورٹ سے پرسوں سمجھیے کہ شام میں ریلیف ملی، پرسوں شام میں 9 بجے آرڈر آیا، اور پھر کل پرمیشن ہم کو کل شام میں پرمیشن پولیس کا ملا، اور صرف 100 افراد کا ایک ریسٹرکٹڈ سمجھیے کہ پرمیشن تھا۔ دراصل یہاں تلنگانہ کی حکومت اور تلنگانہ کی پولیس فرقہ پرستی کو بڑھاوا دینا چاہتی ہے، اور جو فرقہ پرستی کو کچلنے کی کوشش کر رہے ہیں ان کی آواز کو دبانے کی کوشش کر رہی ہے یہ تلنگانہ حکومت اور تلنگانہ کی پولیس۔ اب اس میں ایک پولیٹیکل بہرحال سمجھیے کہ پریشر ہے یا کیا ہے، میں اس بات کو نہیں کہوں گا، لیکن بہرحال یہ افسوسناک بات ہے
कि तमाम मज़ाहिब की मुत्तहदा प्लेटफॉर्म को समझिए कि साहब जमा होने नहीं दिया गया। इसके लिए 3 एप्लीकेशन रिजेक्ट किए गए और हाई कोर्ट को जाना पड़ा। वहाँ भी हाई कोर्ट में पुलिस ने पूरी कोशिश की, सुबह से शाम तक एडजर्नमेंट लेते रही कि यह प्रोग्राम न हो सके, इसको किसी तरह समझिए कि रुका दिया जाए। ऐसा प्रोजेक्ट किया गया कि साहब बहुत बड़ा लाइन ऑर्डर का मसला पैदा होगा, एक तूफ़ान पैदा होगा, जबकि दुनिया जानती है कि मिलियन मार्च में हमने एम्बुलेंस को भी जगह दी और तारीख गवाह है कि मिलियन मार्च के उतने बड़े एहतजाज के बाद जो दुनिया का 7वां बड़ा एहतजाज है, वहाँ पर पूरे समझिए कि ग्राउंड को और पूरी रोडों को समझिए कि एक्शन कमेटी के कारकुनों ने रात देर तक सफाई भी की है। ये अपने आप में एक बड़ा मैसेज हमने समझिए कि एडमिनिस्ट्रेशन को, दुनिया को दिया। लेकिन सीनों पे सांप लौटते हैं जब हम मुत्तहद होना चाहते हैं, हकीकी आवाज़ के साथ मुत्तहद होना चाहते हैं तो सीनों पे सांप लौटते हैं। ये बहरहाल समझिए कि आवाज़ हर डिस्ट्रिक्ट तक जाएगी इत्तेहाद की, और तमाम मज़ाहिब को जोड़कर भारतीय जनता पार्टी की कोशिशों को हम नाकाम करेंगे। सलाम अलैकुम। खिलवत ग्राउंड पर आज तहरीक मुस्लिम शब्बान की जानिब से एक अज़ीमुश्शान जलसा मुनक़्क़िद किया गया, लेकिन हुकूमत की जानिब से महदूद इजाज़त दी गई, 100 आदमियों पर मुश्तमिल होना चाहिए। उसके बावजूद अल्हम्दुलिल्लाह लोगों ने ये आकर यहाँ पर ये साबित किया कि तमाम रुकावटें चाहे जो हो जाए, इत्तेहाद के लिए, हिंदुस्तान की सालमियत के लिए हम सब मुत्तहिद हैं। और यहाँ से मैं उन तमाम को मैं पैगाम देना चाहता हूँ कि याद रखिए, ये जो देख रहे हैं इसके भी मालिक यहाँ के साल हा साल तक सदियों बादशाह रहे, लेकिन जब अल्लाह ताला तख्त खींचना चाहता है तो इसके रहने वाले यहाँ पर आवाज़ भी कोई उठा नहीं सकते थे। यहाँ से पूरे दक्कन पे राज होता था, आज वीरान हो गए। मैं उन तमाम को मुतनब्बह करना चाहता हूँ कि अल्लाह के लिए हिंदुस्तान की सालमियत की बात कीजिए, हिंदुस्तान के इत्तेहाद की बात कीजिए। आज मुल्क बहुत ही ख़तरनाक दोराहे पे है। तमाम सियासी ताकतें ये चाहती है कि हिंदुस्तान को एक हिंदुत्व मुल्क में तब्दील किया जाए। यहाँ पर तमाम दीगर मज़ाहिब के मानने वालों को दूसरे शहरी के तौर पर वो दर्जा दिया जाए। आज वक्त है तमाम दलितों का, तमाम मुसलमानों का, तमाम क्रिश्चियन भाइयों का, तमाम बिछड़े हुए तबक़ात का कि ये मुत्तहिद होने का वक्त है। यहाँ से उन तमाम लोगों को मैं ये भी पैगाम देना चाहता हूँ, याद रखिए, जो लोग मुसलमानों और हिंदुओं को लड़ा कर अपने महल तामीर कर लिए, याद रखिए इससे इबरत हासिल कीजिए ये पैलेस से कि आपके वो महल भी इंशाअल्लाह ताला अगर इसी तरह रहेंगे वो महल भी वीरान हो जाएंगे और आपका कोई नाम लेने वाला नहीं रहेगा। मैं तमाम से गुजारिश करता हूँ मुत्तहिद होकर हम मुल्क को बचाने की कोशिश करें। जज़ाकुमुल्लाहु खैरन। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। యూనిటీ ర్యాలీ గురించి హైకోర్టు నుంచి మనకి పర్మిషన్ వచ్చింది. నాకు ఆశ్చర్యం ఏంటి అంటే రూల్ ఆఫ్ లా అంటే అందరికీ ఒకటే సమానంగా లా ఉండాలి, కానీ ఇక్కడ చూస్తే మనము యూనిటీ గురించి మాట్లాడితే మనకి చాలా అడ్డంకాలు వచ్చింది. హైకోర్టులో కూడా చాలా వాళ్ళు ప్రయత్నం చేసి మనకి ఇది పర్మిషన్ ఇవ్వకూడదు. కానీ హైకోర్టు 100 మంది ఉండాలి, సోషల్ డిస్టెన్సింగ్ ఉండాలి అని చేశారులేండి. సో ఇది క్లియర్ కట్ ఇన్జస్టిస్ అని చెప్పవచ్చు. యూనిటీ ర్యాలీ అంటే అసలు ఒరిజినల్ ర్యాలీ ఉండేది మొత్తం క్రిస్టియన్స్ అందరికీ జమ చేసి చేయాలని ఉండేదండి. సో నాకు కూడా చాలా ఇది ఒక రకంగా చూస్తే ఫిగర్ అవుతుంది. రూల్ ఆఫ్ లాకి మీరు వ్యతిరేకంగా కొంతమందికి ఇచ్చి కొంతమందికి ఓన్లీ 100% ఉండాలి ఈ చెప్పడం ఇది చాలా అన్యాయం అని చెప్పవచ్చు. ఎనీహో ఫ్యూచర్లో కూడా మేము అగేన్స్ట్ కమ్యూనలిజం, ఫార్ సెక్యులరిజం మేము అందరూ ఐక్యంగా అయ్యి ఈ భారతదేశం ఇంకా మన హైదరాబాద్ సిటీలో ఇంకా పర్మనెంట్ పీస్ ఉండాలి.
ఇంకా ఈ సెక్యులరిజంకి ముందుగా తీసుకోవడానికి మేము ప్రయత్నం చేస్తున్నాం. ప్రభుత్వం ఏమైనా డిమాండ్ చేస్తున్నారు మీరు? ఏమండి సెక్రటరేట్ మసీద్ సందర్భంగా నేను ఇప్పుడు యూనిటీ ర్యాలీ గురించి ఓన్లీ ఏంటంటే ఓ హిందూ ముస్లిం సిక్ అదే అందరూ కలిసి హైదరాబాద్లో పర్మనెంట్ పీస్ ఉండాలని ఎజెండా అంతవరకు ఉండేదండి.